السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. إذن في هذا الفيديو غنتكلم على تمرين آخر من تمارين principe d'inertie. Donc une plaque métallique homogène d'épaisseur négligeable. Voilà une plaque sous forme d'une trapèze. Donc à une forme de trapèze dont les dimensions sont indiquées sur la figure ci-contre. Donc au-dessous ici. Donc voilà une forme de trapèze. Donc ça c'est une forme d'un carré. Et ça c'est une forme d'un triangle. Donc rappelez comment déterminer le barré centre d'un carré. Donc, rappelez la relation barré-centre que nous avons parlé dans le cours. Déterminez graphiquement le centre d'inertie de la plaque. Donc, le centre d'inertie, on a rassemblé par la relation. Donc, l'idée de faire poser cette vidéo et faire l'exercice, puis on passe à la correction. Donc, voilà, trapèze. Donc, شبه منحرف. Donc, هو مكون ليا اصلا اولا من واحد المربع. فوالا هذا المربع هذا راه كيبان لكم. وهنا هذا المستطيل من طبيعة الحال. دونك سا سي او سي سي ا. دونك اول حاجة ليا رابلي كومون ديتيرميني لو باغي سونتخ دان كاري اي دان تريونكل. دونك الولي دات كاري. دونك باغي سونتخ يعني هذاك المركز الثقل ديالو راه هو le point d'intersection des deux diagonales. Les diagonales du carré, voilà, c'est le centre du carré. Alors, on se met, par exemple, G1. Voilà, G1, c'est le barré centre du carré. Pour triangle, et dans le triangle, la petite voie هذه طبيعة الحال تكلمنا على متوسطات متوسط ديال واحد المثلث واللي كيمر من الرأس ديالو والمنتصف ديالو منتصف الضلع المقابل ديالو فوالا اللي كنسميوه سي هذاك المتوسط لك فوالا سي فوالا الأول فوالا اي لوتر فوالا سي برسك سي لا مواتي كي باس با le sommet, voilà, ça c'est J2, pardon, et voilà J2 ici, on se met au J2 dial, triangle. Et de l'oulidat, l'qina J1 c'est le centre d'inertie ديال هاد الكاري هذا جي دو لو سونتر دينيرسي ديال هاد التريونغل هذا دونك بور ديتيرميني لو سونتر دينيرسي جي دو لونسومبل ديال الترابيز كامل شنو كنستعمل دونك جوتيليز لا دونك لا رولاسيون باري سونتريك دونك لا رولاسيون باري سونتريك لوليدات كنستعملها توجور غتستعمل دونك فوالا او جي Donc, on va واحد O. G, c'est le centre barycentrique de l'ensemble, de la trapèze. La trapèze, on va lire un triangle. Donc, voilà, on suppose, par exemple, triangle, la masse d'IL est M2. On suppose M2. On dira O, G2, plus la masse du carré. On a G1 le carré. Donc, on a le même là. M1 au G1. Sur la masse totale du 2. Donc, trapèze, la masse du carré plus la masse du triangle.
الفلويد تبعوا معايا هنا مزيان. دونك دون سو كا دونك عندنا او و جي ما كنعرفوش او فين كاينه ما كنعرفوش جي فين كاينه بيان سور. دون سو كا هذا هو لاستيوس اللي غنستعملو. دون سو كا اون شوازي او ايغال جي يعني سون كونفوندي اي او جي بحال بحال يعني وحده نقطه وحده منطبقين مع بعضياتهم. دون سو كا غتولي عندي هذه سي زيرو دونك هنايا غتولي عندي دونك هاد دونك فوالا هاد نوميناتور هو لي ايغال ا زيرو. دون سو كا دونك اون شوازي دونك اون شوازي او ايغال ا جي. دون سو كا هاد لا غولاسيون باغي سونتري كتولي عندي هي ام دو او جي دو بلوس ام ان او جي ان ايغال فيكتور نول. فيكتور نول علاش؟ لان او جي راه ولاو كونفوندي انا شوازي. دونك فوالا شنو عندي المشكل هنايا. دونك ولات عندي هنايا دونك انا شوازي كو او ايغال جي. دون سو كا جو بو شوازيغ او راه هي جي اللي كنقلب عليها. دونك دون سو كا نتكلم على ام دو جي جي دو بلوس ام ان جي جي ان. الوليدات شنو استعملت هنا؟ فقط او عوضتها بجي او عوضتها هنا بجي. هنا او او سي زيرو دونك هنايا فقط عوضت او بجي. دونك قلنا شوازي سا دونك هاد فوالا الباغي سونتريك غتبقى عندي هي هادي كنستعملها هكذا. فوالا هاد سيت غولاسيون. دونك سيت غولاسيون شنو اللي عندي ما معروفش فيها؟ بيان سور خاصني ام ان و ام دون نعرفهم. دون سو كا شنو كناخد؟ كناخد دونك فوالا كناخد ام ان على ام دو. هذا هو لاستيوس اللي غديرو. خاصني نلقى واحد العلاقة بين ام ان و ام دو. دونك غندير ام ان على ام دو ولا ام دو على ام ان سي لا ميم شوز. ام ان تكلمنا عليها سي لاماس ديال تخي ديال دونك سي لاماس دو كاري. اذا لاماس ديال الكاري باش كنعرفوها؟ سي غو فوا لو فوليم دو كاري. بيان سور لو كاري ما عندوش لو فوليم. دونك لو فوليم دو كاري كنستعملو ان عنده واحد لي بيسور. هادشي لي جا تكلم ليا هو تكلم ليا جا قال ليا راه الترابيز عنده واحد لي بيسور كونستون. هانتوما شوفو معايا هنا دونك فوالا دونك لا بلاك ميتاليك هوموجين دي بيسور نيجليجابل. اذا كنستعملو واحد لي بيسور دون سو كا هاد في غنستعملوها سي لا سيرفاس ديال الكاري ملتيبلي في لي بيسور. هذا هو لاستيوس اللي عندنا هنايا. دونك لو فوليم في ان سي دو كاري سور غو يعني راه هاد غو راه عندهم نفس من طبيعة الحال راه متكلم راه هما مصنوعين من نفس المادة سي هوموجين. المادي كيل سون هوموجين. دا غنستعمل غو فوا في دو. في دو سي لو فوليم بيان سور ديال تريونجل. تريونجل دونك سا سي في ان سي اس ان. دونك في دو دونك سي اس دو فوا او. دونك اس دو غنستعملوها دونك سي لا سيرفاس ديال تريونجل. فوالا عندي تريونجل ولكن عنده واحد لي بيسور. دونك عنده واحد لي بيسور سي كوم سا يعني عنده واحد الارتفاع شويه. دونك غنحسب هذا كوم فوليم. دونك سي اس دو فوا. دونك باش ما نطولش عليكم الوليدات دونك غو ومع غو غتمشي. اذا غتولي عندي في ان. سي كوا في ان؟ هي اس ان ديال الكاري. لا دونك لا سيرفاس دو كاري سي كوا؟ سي ا في ا. دونك سي ا او كاري باش ما نطولش عليكم الوليدات نزل بشويه. دونك سا سي ا او كاري ملتيبليي بار فوا او. غو قلنا مشات مع غو. في دو ديال تريونجل. تريونجل بيان سور راه عندكم تريونجل تريونجل ريكتونجل. دونك سي ا فوا ا سور دو. دونك سي ا او كاري سور دو فوا او. دونك غتمشي او مع او غتمشي ليا بيان سور ا او كاري مع ا او كاري غتبقى عندي سا ايكال ا دو. دونك ان سور ان سور دو. دونك غتبقى ليا دو. دون سو كا غنتكلم دونك ام ان سور ام دو غتساوي ليا هي جوج. سافو دير كوا؟
que la masse que M1 égale à 2 fois la masse M2. يعني الكتلة ديال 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 الكاري راه هي جوج منها الكتلة ديال تريونغل فوالا. دونك انا وصلت لهاد العلاقة هذه مهمة بزاف هنا. دونك فوالا هاد لا غولاسيون دابا لقيت بهاد العلاقة لقيت لا غولاسيون اونتر M1 اي M2. اذا حنا في المشكل فين عندنا ما كانوش عاطينا لا ماس ديال لي دو les deux triangles et rectangles. Pardon, triangle et carré. Voilà, M1 égale à 2M2. La masse du carré égale à 2 fois la masse du triangle. Donc, le lidètre, donc M2, donc M1 égale à 2 fois M2. 2 fois M2, donc à tous les indices, G2. Donc M2 GG2 plus M1 gnarahia 2 fois M2 GG1 égale vecteur nul. D'alolidet hna M2 ma M2 bien sûr bhala kan amal bihom il s'en va yali kemcheo alash l'anna la amalt bihom la amalt bi M2 ou hada égale à 0. Donc raton l'ouya GG2 plus 2 G1 voilà. Je vais faire M2. M2 bien sûr ra adad ma katkounch non nul. Donc voilà ce qui est nul qui est dedans, ce qui est entre les parenthèses. Donc on a ça là, G2 égale moins 2 G1. Ce que tu as dit c'est que tu as dit les deux vecteurs sont opposés, donc elles ont de même de bien sûr de même direction mais de sens opposé. Donc il y a un G2FGA, donc GG2FGA ou GG1 et GG1 donc c'est moins GG1, donc moins 2 GG1. Dans l'oulidat, on a qu'on dire à la Katchal, donc on a rendu G1 et d'un G1 plus G1 G2 qu'est-ce qu'il y a moins 2 donc c'est égal à moins 2 G1 donc on a les dates G1 donc je vais en utiliser d'abord donc on a G1 donc G1 G2 qu'est-ce qu'il y a moins 2 moins 2 GG1 moins GG1 donc moins GG1 égale c'est moins 3 GG1 donc ça c'est GG2. Donc en l'olidet là dans ce cas on a d'abord G donc ça G1 G2 égale donc on a un moment qui s'amène donc c'est plus 3 G1G. Pourquoi pas moins GG1 c'est moins 3 GG1 donc c'est 3 G1G. C'est le dé de commande léger. Dans ce cas, on a G1G, elle a 4 ça où il y a un tiers, donc G1G, il y a le 1 tiers, donc ça le 1 tiers de G1G2. Donc, elles ont même sens, donc donc les distances, voilà, G1G, 4 ça où il y a un tiers, G1, G2. Donc, le lit d'être un G, d'abord, rassemblé comme G1, G, G1, G, ou quand il y a le 1 tiers d'IELHA, ou le 1 tiers d'IELHA, de manière à faire qu'il y a un G. Donc, voilà, voilà, G1, G. Donc, voilà, G1, G2. Donc, quand on se met à la lettre, voilà, on dit, c'est droit, on se met à la lettre, donc, dans ce cas.
Voilà, ici, ici. Donc le volet d'être, voilà, G se trouve ici. Donc G1, G4, ça où il y a le 1 tiers de G, G1, G2. Voilà, il y a une G, il se trouve. Donc l'oulidat, il a une intérêt à cette vidéo. Et l'oulidat, il y a fait tmerin à cette facette. نستعمل العلاقة المرجحية نستعمل واحد العلاقة دونك لا غولاسيون باغي سونتريك شنو درت هنايا كنلقى المشكل عندي في ام 1 و ام 2 خاصني نلقى واحد ان غولاسيون بين ام 1 و ام 2 وفي الاخير كنرجع لا غولاسيون باغي سونتريك كنعوض داكشي اللي لقيت اونتر ام 1 و ام 2 وكنلقى العلاقة وعلى الاخر كنوجد هاد العلاقة G1G égale à 1 tiers G1G2. Bien sûr, quand on fait des exercices, qu'on a atteint G1G2, qu'on a refait G1G plus centimètres. Donc, ça, c'est en fonction de la distance G1G2. Ok? Donc, il a un intérêt de la vidéo. Donc, on s'alimine. Assalamu alaikum wa rahmatullah. La tensouna min al-du'a.